پاکستان نی زندگی کیسی لگنی ہے؟ پاکستان نی زندگی بھائی جی چنگی ہے، کیونکہ میں اتھے جمیا پلیا ہاں۔ اچھا۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ ظاہر بات ہے کہ میں اتھے نے کلچر تو، اتھے نے بندیاں تو، اتھے نے، یعنی اساں گراں نا ماحول آ، اساں سارے ایک دوئے کی جاننے ہاں۔ اچھا۔ تساں کی دسنے آں کہ اتنے زیادہ، یقین کرو، کوئی ایسا دن نہیں گزرنا جس دن اساں کی دو ترے فیملیاں شاپا پر اچھی تے نہ ملن، او باسن۔ کل ایک فیملی آئی، اتھوں پار ایک بچہ سی، اس تکیا، اس آیا اساں جساں کہ او یوٹیوبر اساں کی لگنا آیا۔ بالکل۔ انہاں میں تکیا اتھا آئے، باجی بڑے خوش ہوئے، آنے کہ یقین کرو اساں تساں کی ہر ٹائم تکنے رہنے آں، جی، تے میں ہے کیوں نہ کہ تساں کی ملاقات کیوں نہ کراں۔ میں تساں کی دسیا نا شاہ جی کہ ہن جسلے بھی عتیق بھائی، فیضان بھائی اچھنے نا، جی، جی۔ او ڈائریکٹ اتھے تساں کول اچھنے۔ جی، جی، بالکل۔ سمجھے نا؟ بالکل۔ میکی اس شاپ نے جڑا نا لوکیشن نا پتہ کونی سی۔ اچھا، اچھا۔ تے پھر جڑا نا، کیونکہ میں بازار تو واقف ہاں، پھر میں تکی کندی شاپ کیڑی جگہ ہے۔ اچھا۔ ہن جس ویلے وہ موبائل پر تکنے ہو یا LCD؟ نہ، نہ، ٹی وی پر۔ ٹی وی پر تکنے ہو۔ کافی زیادہ جڑے بندے نے اساں کی تکنے ٹی ویاں پر، LCDیاں لگیاں ہونیاں، پوری، بالکل، پوریاں فیملیاں بیٹھیاں ہونیاں۔ بالکل، ہاں۔ تے شام نے بانے کے کم کاج پر اساں اچھنے، ایزی ہونے آں، تے اساں تکنے آں۔ جی۔ یقین کرو ساری تھکاوٹ لہی جانی، اپنا ملک، اپنے گلاں باتاں سننے آں جس لے، صحیح بات۔ اپنی زبان۔ حقیقت ہے کہ بڑی خوشی محسوس ہونا۔ جی ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنے آں سارے بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان وچ ہوسو۔ اج نا خوبصورت جا ولاگ کرنے آں سٹارٹ۔ صبح صبح نا ٹائم ہے، ماشاءاللہ موسم بھی زبردست، ویری نائس ہویا۔ اور چلساں اپنے کم نی طرف، او بھی تساں کی نال نال دساں، باقی بھی جڑی سٹوری اسی نال نال تساں کی دساں۔ کافی بھین بھرا تھمبنیل اور ٹائٹل تکی تے سمجھی گئے ہوسن۔ اج چلے آں، سفر نا کرنے آں آغاز۔ موٹر سائیکل تے اساں ہی کھڑنے نا، دل ہے کہ پیدل ہی چلیے۔ تساں کی دسنے آں، مال ڈنگر بدھے ہوئے منجھاں۔ ایک ہے نیچے بدھی ہے اور باقی کچھ اے سائیڈ بدھی ہے۔ ٹریکٹر کھلتے آ، پتہ نہیں جنے جولیا نے کدھر ہے۔ بڑی سوہنی چڑھی ہے، تساں دسنے آں۔ کنکاں ماشاءاللہ نکیاں نکیاں بڑیاں سوہنیاں جمی آئیاں۔ موسم ماشاءاللہ زبردست ہویا۔ ساڑے گراں نے وچ جی کچھ بڑے ہی پرانے مکان ماشاءاللہ بڑے خوبصورت ہن، اے وی تساں کی دسنے آں۔ کھٹے نے بوٹے ماشاءاللہ بڑے پھلے ہوئے تے اس سائیڈ مکی لگنا کھٹیاں نا بوٹا آ، اور اے آ امروداں نا بوٹا، اور اس سائیڈ آئی جانا بڑا کافی پرانا ایک کھوہ ہے، جتھوں اے پورا گراں جڑا نا پانی بھرنا ہے۔ اپنی شاپ کھولساں، پہلا یہ کرسی۔ السلام علیکم۔ السلام۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ پا خیریت ہے؟ کیا حال ہے تاج خان؟ خیریت ہے؟ امن سکون ہے؟ الحمدللہ، شکر۔ اپنی سناؤ۔ اور صبح صبح سی کارگو، پہلا ایک کارگو بھیجی رہی ہے، ایک اور باجی نا آیا۔ اے دل ہے کہ ڈبہ جڑا نا، ڈبے نا ویسے ہی وزن بنسی۔ ڈبہ لانے آں اس نے اپروں۔ اور یقین کرو، اس سوٹے نے تساں کی بانے کہ دو ترے بندے نی ڈیمانڈ آئی اس سوٹے نی۔ اے ماشاءاللہ زبردست، اور اے وی، اس نی وی کافی زیادہ ڈیمانڈ آئی۔ کلر ویری نائس ہے۔ اے وی ڈبے چوں کڈساں اور اے توکل نال پیس تکنے سو۔ ڈبیاں چوں کڈنے آں، ڈبے کرنے آں خالی، کیونکہ میں ویسے بننا وزن ڈبیاں نا اور کرانے آں انہاں نا وزن۔ تے اے کرساں پھر کارگو۔ ایک، دو، ترے، چار تے پنج، چھ سوٹ ہوئی گئے۔ اے چھ سوٹ ہن کرانے کارگو۔ کارگو دفتر۔ السلام علیکم۔ کیا حال ہے جناب؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ خیریت ہے؟ ادھر ماشاءاللہ سامان پیا، سارا سامان بھیجی اوڑیا نے نا؟ جی، سارا سامان بھیجی چھوڑیا۔ اچھا، کتنے دناں پجی جاسی؟ انشاءاللہ ہفتے چ ہوئی جاسی۔ ہفتے چ لگے آنے جی، ہفتے نے اندر اندر مال آ جاسی۔ اے مال چیک کرنے آں، کتنے کے جی اس نا وزن ہونا ہے۔ یہ چیک کرو ہاں، کتنا ہوئی گیا؟ 6 کے جی۔ اے 6 کے جی چ ہوسی۔ کاٹن لائی 6 کے جی۔ کاٹن لاساں تے 6 کے جی ہوسی۔ اور جیڑا فرسٹ کے جی ہے نا، او انہاں نا آیا، آئی تھنک 45 ہوسی، اگر 15 کلو تو گھٹ وزن ہے۔ تے اس تو بعد جیڑا ہوسی نا، او پھر فی کے جی نال 1100، 1150 اے ریٹ ہونا۔ انہاں کو پتہ کرنے آں ساڑے نال کیا ریٹ لانے نے۔ پیار محبت ویسے اساں نال ٹھیک کرنے نے۔ تے ہن پھر اسی کی کرانے آں پیک۔ کافی زیادہ بندے جیڑے نا سامان انہاں کی دینے۔ تے ماشاءاللہ اے 7 دن 7، 8 دن، اے 10 دن تساں کی دیسن کہ 10 دن سامان پجی جاسی، پر انہاں نا سامان جیڑا نا میں جس لے وی بھیجنا رہیا، 4، 5 دن نے اندر ماشاءاللہ پجی جانا رہیا آ، زبردست ہے۔ اے سوٹ نا، انہاں نا وزن بنتا نے تساں کی کہ 6 کے جی بنتا، 6 کے جی وزن بنتا، اور اس نا جیڑا کارگو نا بل بنتا، تساں دسنے آں 10,000 روپیہ بنتا آ، کیونکہ وزن تھوڑا سی اس وجہ تو۔ جیڑا پہلا اساں بھیجیا سی نا، او وزن ساڑا سی 18 کلو، 18 کلو سی نا؟ 18 کے جی وزن سی نے، تا اس نے بل بنتا سی نے، اساں کی دسنے آں 19,500۔ ایہہ بنتا سی نا؟ بالکل 19,500 بنتا سی۔ اصلی 15 کلو تو زیادہ وزن ہویا نا، فیر او گڈ ہوئی جانا۔ اے تساں کی دسنے پے آں، جیڑا پہلا سامان بھیجیا سی، اس نے پیسے پیمنٹ انہاں کی دتی ہے۔ اور بھائی ہوراں نے کہ یو کے تساں نا مال اج پجی گیا آ، تے اک دو دناں چ او پجی جاسی مال۔ ماشاءاللہ زبردست صحیح فاسٹ کم کری رہے ہو۔ تے باقی ہن تساں کی باقی جیڑا او میں مال دتا نا، اس نے میں تساں کی ایڈریس دیساں، فیر اس نے میں تساں کی پیسے دئی جاساں، ٹھیک ہے؟ تے ہور اک دو جگہ مال بھیجنا، ہن میکی نہیں پتہ بریڈ فورڈ ہے کیڑی جگہ، کوئی دسنے سے سن باجی، انہاں کولوں پتہ کرنے آں۔ تے فیر باقی تساں کی سامان دینے آں، ٹھیک ہے؟ تھینک یو۔ ٹریک سوٹاں نی شاپ ہے وچ، اور اتھوں فدا بھائی، میں تساں کی ٹی شرٹاں دسنا آں، اساں لارج اور ایکسٹرا لارج دینیاں نا، او باجی پسند کیتیاں ساریاں، ماشاءاللہ ویری نائس سن۔ آئے سے اور ٹی شرٹاں سن جیڑیاں اساں انہاں کو چائی کیندیاں، اٹھ ٹی شرٹاں، اے وی اساں کرساں کارگو، باقی مال کیتا آ، اے وی فیر نال بھیجساں۔ بالکل جی، اساں آئی گئے اپنی شاپ پر، باہر گئے ساں۔ السلام علیکم، ماشاءاللہ نویں یوٹیوبر نال ڈسکس ہوئی رہی ہے۔ جی۔ کیا حال ہے کلیم بھائی، ٹھیک ہو؟ جی، الحمدللہ، سناؤ۔ خیریت ہے ماشاءاللہ، صحت ٹھیک ہے، خیریت ہے؟ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے، خیریت ہے؟ اور رئیس بھائی، خیریت ہے؟ یقین کرو کہ 10 واری پچھا جائے کہ شہر کدھر ہے، بان ہے نا۔ اور مہاڑا چینل۔ اچھا۔ مہاڑا چینل۔ میں سارا چینل ہی ہے، شہر نہیں، بہت پھر آنے کے۔ اساں دور نہ جانے، اساں فیر انشاءاللہ سائیں ملساں۔ تے انہاں نے پچھلی ویڈیو بھیناں بھراواں تکی آئیلٹس آلا کورس آلی۔ تے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں کی کامیاب کرن۔ بالکل جی، اساں اپنی شاپ پر ہی موجود ہاں اور ساڑے نال ایک پاپا موجود ہیں۔ سب تو پہلے انہاں نال پچھنے ہاں۔ السلام علیکم پاپا، کیا حال ہے؟ وعلیکم السلام میرا بھرا، ٹھیک ہو؟ سب اللہ نا شکر۔ سب تو پہلے بہت سوہنا ناں کیا ہے؟ جی، ماڑا ناں طارق آ جی۔ اچھا۔ تے تروٹے نال ماڑے تعلق ہے۔ اچھا، اچھا، تروٹے نال تعلق ہے۔ تروٹے نال۔ ٹھیک، ٹھیک۔ انگلینڈ کیڑی جگہ؟ انگلینڈ میں برسٹل ہونا پاپا۔ اچھا، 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 ٹھیک ہے، ماشاءاللہ۔ اے پاپا اساں کی اگے بھی ملے ترے چار دفعہ، تے سوچنا سی میں کلپ انہاں نا بناساں، بناساں، انہاں نی بڑی پیار، بڑی محبت ہے، یقین کرو۔ اگر کسے دوئی شاپے پر ہوسن، ہور کسے جگہ بھی ہوسن، اگر راستے چ اساں ملسن نا، تے بڑے پیار نال ملنے ہونے سن، اور نہ پچھانی کیتا نہ، تساں تے نہ شاہ جی اساں جاننے، پر اساں تساں کی جاننے آں۔ اسے طرح، اسے طرح۔ اے ساڑے ولاگ تکنے، ساڑے ویڈیو تکنے، ماشاءاللہ بڑے پسند کرنے۔ تساں بہت کیڑے کیڑے ولاگر نے ویڈیو تساں تکنے ہو؟ جی، اساں سارے جیڑے ساڑے ڈڈیال نال جنہاں نال تعلق آ نا جی، اساں ساریاں کی تکنے آں جی۔ اچھا، اچھا۔ ہاں جی، بالکل عتیق بھائی کی تکنے آں، فیضان بھائی کی تکنے آں، ہیں جی، اپنا جیڑا آ ساڑا دانیال، اچھا۔ دانی پٹولا۔ ہاں، دانی پٹولا۔ جی، اس کی تکنے آں، جہانگیر بھائی کی تکنے آں۔ اچھا۔ ہیں جی، اپنا شبیر صاحب، اپنا کیا نام ہے، جی، راشد شبیر صاحب، انہاں کی تکنے آں۔ میں نہ کسے کی بھی نہ چھوڑنے آں بھائی۔ کیسا لگنا تساں کی ساڑے ولاگ تکی؟ بھائی جی، تکی کہتا اپنا ملک آ نا جی، اساں تے جمے پلے آں۔ اچھا۔ تے ظاہر بات ہے کہ جتھے تساں جمے پلے ہو، اپنی دھرتی کی تکو تے خوشی ہونی۔ ہاں، بالکل، بالکل۔ ہاں۔ تے جنے جیڑے ساڑے ضلع میرپور نال جنہاں نال تعلق آ، میں تقریباً سارے یوٹیوبراں کی تکنا۔ اچھا، اچھا، ماشاءاللہ، ماشاءاللہ، کیونکہ تساں یہ نا، تساں کافی زیادہ پسند تساں بلیو نو کرن لگے کہ میں اتھے لوگ جیڑے سکائی تکنے نا، اچھا۔ میں سکائی کو نہیں رکھیا ہوا۔ اچھا۔ میں صرف اور صرف یوٹیوب تکنا۔ ہاں، اچھا، اچھا، اچھا۔ او تکنا بھی فل ٹائم آ، جیڑا ماڑے کول ٹائم ہونا، تساں سارے نے ولاگ جیڑے پینڈنگ ہونے، میں سارے تکنا۔ اچھا، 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 اچھا۔ جی، ہن جتنے دیر میں اتھے آں، میں 6 ہفتے تے آیا ہاں۔ اے 6 ہفتے نے جیڑے تساں نے، جیڑے انہاں 6 ہفتے نے تساں نے ولاگ بنسن نا، او سارے پینڈنگ ہیں۔ اچھا، تساں وہ موبائل پر تکنے ہو یا LCD؟ نہ، نہ، ٹی وی پر۔ ٹی وی پر تکنے ہو۔ کافی زیادہ جیڑے بندے نے، اساں کی تکنے ٹی ویاں پر، LCDیاں لگیاں ہونیاں، پوری پوریاں فیملیاں بیٹھیاں ہونیاں۔ بالکل۔ جیلے شام نے بانے کے کم کاج پر اساں اچھنے، ایزی ہونے آں، تے اساں تکنے آں۔ جی۔ یقین کرو، ساری تھکاوٹ لہی جانی، اپنا ملک، اپنے گلاں باتاں سننے آں جس لے، صحیح۔ اپنی زبان۔ حقیقت ہے کہ بڑی خوشی محسوس ہونا۔ جی ہاں۔ بندہ فریش ہوئی جانا آ۔ جی، جی۔ بھائی ہوراں مکی جس طرح دسیا نا کہ اساں تساں نے فلانے فلانے ولاگ تکے، کافی پرانے ولاگ، جسلے میں حالے کہ بھائی تیکر نواں نواں ٹرنا شروع کیتا سی، دوستی یاری ہوئی سی، تے انہاں مکی دسیا کہ شاہ جی میں اس ٹائم تساں نے ولاگ تکنے سن کہ اس جگہ کیا ہویا سی، اس جگہ کیا ہویا سی۔ بالکل، یہ گل ہے کہ نہیں؟ تساں جیڑے بھائی تیکر نال گئے ہو اپنا کشمیر نے ٹور پر، او جیڑا کیتا تساں فیضان بھائی بھی نال سن، تساں بھی سو، تے اے عتیق بھائی سن، تے ایک جنا ہور سی، اس نا مکی ناں نہیں یاد رہیا، او وی یوٹیوبر ہے۔ اور نہیں، بھمبر نال تعلق نہیں۔ منا، منا بھائی۔ ہاں۔ نہ، اس ٹائم میں کو نہیں گیا سانے، اس ٹائم خطیب بھائی گئے سن ساڑے۔ بس، بس، بس۔ او، ہاں، بالکل، جنہاں نے جرائی نال تعلق ہاں، دلیا جٹاں۔ جایا تک ہونا جی، بس۔ بالکل، اے سارے دوست یار گئے سن۔ میں کیونکہ ایچ تے ایوری جڑا بٹ اساں کی نہیں یاد رہنا، پر اتنا یاد آ کہ انہاں دو ترے ٹور کیتے نا۔ بالکل۔ ایک واری انہاں موٹر سائیکل پر ٹور کیتا، اچھا، جڑا منا بھائی نال۔ بالکل۔ ہاں جی، او وی میں سارے میں تکے ولاگ۔ اچھا۔ ہاں جی، جڑے تساں جڑے انہاں نال گئے ہو، او وی میں تکے۔ اچھا، اچھا، اچھا۔ جی، جی، مس میں کونا کرنا بھائی جی۔ اچھا، ریگولر۔ پاکستانی زندگی کیسی لگنی ہے؟ پاکستانی زندگی بھائی جی چنگی ہے، کیونکہ میں اتھے جمیا پلیا ہاں۔ اچھا۔ ٹھیک ہے۔ اس تو علاوہ ظاہر بات ہے کہ میں اتھے نے کلچر تو، اتھے نے بندیاں تو، اتھے نے، یعنی اساں گراں نا ماحول آ، اساں سارے ایک دوئے کی جاننے ہاں۔ اچھا، اچھا، اچھا۔ سمجھے ہو نا؟ تے مکی جڑا نا، اے بڑا اچھا لگنا ہے۔ کرونا نے دوران میں 3 سال مس ہوئے سن۔ اچھا۔ تے اس تو علاوہ جڑا نا میں پہلے مہینے چ آیا ساں، تساں نال ملاقات ہوئی سی۔ ہیں جی، 8 مہینے بعد پھر میں مڑی آیا۔ بالکل، بالکل۔ جی، جی۔ اچھا جی۔ بالکل، کیونکہ تساں کی نہیں یاد، پر مکی یاد آ، میں تساں نال اچھا ملاقات کرنی ہے، تساں نال بات کرانا۔ بالکل، بالکل، مکی ہن یاد آئی گیا بھائی، یار، پہلے بھی اساں نال آئے۔ اصل وچ تساں کی دسنے آں کہ اتنے زیادہ، یقین کرو، کوئی ایسا دن نہیں گزرنا جس دن اساں کی دو ترے فیملیاں شاپا پر اچھی تے نہ ملن۔ او بس کل ایک فیملی آئے، اتھوں پار ایک بچہ سی، اس تکیا، اس آیا اساں جساں کہ او یوٹیوبر اساں کی لگنا آیا۔ بالکل۔ انہاں مکی تکیا اتھا آئے، باجی بڑے خوش ہوئے، آنے کہ یقین کرو اساں تساں کی ہر ٹائم تکنے رہنے آں، تے میں ہے کیوں نہ کہ تساں کی ملاقات کیوں نہ کراں۔ میں تساں کی دسیا نا شاہ جی کہ ہن جسلے بھی عتیق بھائی، فیضان بھائی اچھنے نا، جی، جی۔ او ڈائریکٹ اتھے تساں کول اچھنے۔ جی، جی، بالکل۔ سمجھے نا؟ بالکل۔ مکی اس شاپ نے جڑا نا لوکیشن نا پتہ کونی سی۔ اچھا، اچھا۔ تے پھر جڑا نا، کیونکہ میں بازار تو واقف ہاں، پھر میں تکی کندی شاپ کیڑی جگہ ہے۔ اچھا۔ تے ہن جسلے بھی میں تو گزرنا، تساں نال سلام دعا کری۔ بالکل، انہاں بھائیاں نا یقین کرو، جسلے بھی بازار اچھنے نا، تے ضرور اساں کی سلام دعا کرسن۔ اور دوروں آخسن، "شاہ جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟" تے کول اچھی نال ملسن۔ انہاں نا بڑا پیار ہے، یقین کرو۔